Thank you.
शॉट है कैप्टन, शॉट है। I don't know. Yeah.
उसे नहीं मारने की कोशिश करेगा ना वो डरती है। क्या? मेरा कुछ है? मैंने कुछ छोड़ा? बाहर दिया भाई जानी जाबा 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 जाबा
ਰੱਬ ਅਬਦੁੱਲਾ ਪੱਗੀ ਲਗਾ ਰਾਤੀ ਬਾਬਰ ਨੇ ਤੇ ਰਜ਼ਵਾਨ ਨੇ ਹੋਰ ਰਨਿੰਗ ਕੀਤੀ ਯਾ ਬਹੁਤ ਰਜ਼ਵਾਨ ਬਹੁਤ ਕੁਝ ਓਹ ਹੋ ਹੋ ਰਿਹਾ ਹੋਇਆ ਯਾਰ ਇੱਕ ਦੋ ਰੋ ਨੇ ਬਹੁਤ ਹੀ ਛੋਟ ਰਨ ਦਿੱਤੀ ਯਾਰ ਇੱਕ ਦੋ ਦੋ ਚਲੇ ਫਿਲਟਰ ਹੈ ਸਰ ਜੋ ਰਨ ਕਰਨੇ ਬੜੀ ਵੱਡ ਗੱਲ ਹੈ ਯਾ ਉਧਰ ਲੈ ਗਏ ਮੈਂ ਨਾ ਆ ਕੇ ਅਟੈਕ ਕੀਤਾ ਨਾ
مارنا نہیں مارنا نہیں پانی کا بوتل پانی کا بوتل پیچھے مار کے مار لیکن کبھی کبھی نہیں وہ بارش اتنی ہوئی بھی تھی اور ساتھ وہ بھوک بہت لگا میں اوپن میں یاد ہے کوئی نہیں کھیلے گا ہم اونلی اویلیبل فور ٹی 20 اینڈ 30 اوور میں وہی بیٹنگ کرنا ہے وہ ہم نے ابھی کو اگر نکال دیا وہ جس نے وہ ایج جو تین یہ ہے اسے نکال دیا بلال کو کر میں تو تھوڑا سا فائن ہو فائن ہوا پھر اس سے اگلی اور فائن گئی نہیں نہیں کر سکتا مجھے لگتا ہے کہ ادھر جو ہے نا میٹرس لیکن جو ہے نا اچھے میٹرس بھی لو نا اس سے بھی ہوتا ہے سرٹا پارک
Oh, yeah.
ਜਿਹੜੇ